السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو؟ تے سارے دوست فیس بک، یوٹیوب، ٹک ٹاک، کال دے اتے پچھی رہندن کہ بھئی سکھ سرور دا میلہ کݙاں لڳدا پئے؟ اور تہاکوں میں اڄ ݙسیندا کہ سکھ سرور دا میلہ کݙاں لڳدا پئے۔ سخی سرور دا میلہ جیڑھا بھریسی، پہلی جمعرات جلسے دے بعد، 22 کوں جلسہ ختم تھیسی، جلسے دے بعد اور میلہ اتھاں مسلسل لڳسی۔ ایں ٹائم لوگیں دی آمد و رفت وی ہے پئی، جھولے آلے، ٻیڑیاں آلے تے کشتیاں آلے، اے مارکا وی آ چکن اور مزید پڄدے سے ساݙے نال۔ تساں لوہا پہاڑ تے سݨیا ہوسی، وٹے پہاڑ ٻیٹھے۔ ہاں، نوید بھائی ٻیٹھے، ݙسیسن میلے دے بارے۔ بھائی وٹا پہاڑ۔ السلام علیکم، کیا حال ہے سئیں؟ میلہ بس ہݨ شروع تھیندا پئے، رنگائیں شنگائیں اتھے ہی کریندے پئن، شودے غریب ہن، کمندے اتھے ہی کھڑن، ٹکر اتھے ہی کھا، رنگائیں مفت تھیندیاں پئن۔ سال دے بعد اتھے ہی اندن، رنگائیں اتھے ہی آن کریندن۔ ہݨ ایہو وٹا پہاڑ ہی آئی، انہیں دی انتظار ہی ٻیٹھے بھئی کم چالو کرن تے اساں جھوٹوں۔ او لوہا پہاڑ ہے توں وٹا پہاڑ ہی۔ سنگت آوݨ کوں ٻہوں محبت ہے، پیار ہے۔ آوو، جھوٹے کھاوو، میلے تے محبت ونڈو، محبت کوں چاہو ہی سہی، محبت ونڈو ہی سہی۔ ہاں نوید بھائی، کیا آکھݨ چاہندیں توں؟ ادا اساں کیا آکھوں، میلہ شروعات تھیسی 22 دے بعد، جلسے دے بعد تھیسی۔ انشاءاللہ۔ اچھا۔ وچ ساݙے سنگ وی ہوسن، اپݨا ہفتہ لڳسی، وت ماہ رمضان ہے، ماہ رمضان دے بعد وت لڳسی 20 ݙیہاڑا زور۔ ہاں غفار۔ دوستو، میلے دی اپڈیٹ سݨ گھدی وے اور 22 دے بعد، جلسے دے بعد لڳسی، ہفتہ کھن لڳسی۔ او آکھاں جیویں آہدا رہندی۔ ہاں، اے میلے زندگی دے لڳدے رہسن، بہاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ مکیں بدلسن مکان اپݨے، ہزاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ ہیں سانگے آہداں پچھلے سالیں کتنا لوگ میلہ ݙٹھا ہوسی، ایں میلے دے اتے کائنا ہوسن۔ اے وٹا پہاڑ پتہ ہو لیکن توں ہیویں پیا۔ اساں ہیسے پئے الحمدللہ، میلے انجوائے کیتے کرو۔